دونك السلام عليكم. مرحبا بكم على قناة إبراهيم مات اللي هي قناة كتهتم بتعليم الرياضيات. دونك كنشكركم على التفاعل ديالكم وعلى دوك التعاليق اللي هما صراحة تعاليق اللي هما مشجعة، تعاليق زوينة. دونك شكرا لكم، شكرا على الدعم ديالكم. غادي نحاولوا نكملوا الكور ديالنا او التتمه ديال الدرس اللي هو لي زونسومبل. دونك ماتنون غنحاولوا نديروا واحد لونسومبل اللي سميتها لونسومبل دي نومبر راسيونيل. دونك لونسومبل دي نومبر راسيونيل او مجموعه الاعداد الجذريه. اللي كنقولوا جذريه يعني عندنا بسط، عندنا مقام. دائما الاعداد اللي هما جذريه كيتكتبوا على هذا الشكل التالي، كيتكتبوا على الشكل ا على بي. دونك هذا اللي الفوق كنسميوه نيميراتور، وهذا كنسميوه الدينوميناتور. داكوغ، اللي هو البسط والمقام. وهذا كله نقدروا نسميوه ان فراكسيون ولا فراكسيون بصفه عامه. فراكسيون مزيان. دونك ان نومبر ولا تو nombre s'écrire sous la forme A sur B avec A c'est un nombre entier relatif et B c'est un nombre entier non nul. يعني خاصو يكون كيخالف الصفر. Toujours le dénominateur doit être différent de 0. Le dénominateur doit être différent de 0. المقام يخالف الصفر دائما. داكوغ مزيان. بالنسبه لهذا المستوى ديال الجذع وما قبله. اذا نعطوا اكزامبل او مثال. اكزامبل ناخذ على سبيل المثال 5 على 7. 5 على 7 هو عدد اللي هو راسيونيل، سي ان نومبر راسيونيل. ايضا 1.5 سي ان نومبر راسيونيل. علاش؟ لحقاش 1.5 هي 15 قاسم 10. داكوغ، يعني عندنا عدد في البسط وعدد في المقام، بحيث يكونوا الاعداد اللي هما اعداد صحيحه نسبيه او لا. لي نومبر doit être dénominateur et numérateur ce sont des nombres relatifs. D'accord. Maintenant غنحاولوا مثلا ناخذوا par exemple 1 sur 3. مثلا غناخذوا مثلا moins 20 sur 2 او لا sur 7 par exemple. D'accord. حتى هادو ce sont des nombres rationnels. Ce sont des nombres rationnels لحقاش عندنا واحد العدد اللي هو البسط او المقام. وهذا العدد اللي في البسط هو عدد اللي هو غولاتيف، وهذا العدد اللي في المقام هو عدد اللي هو غولاتيف. دونك الفراكسيون غيكون راسيونيل. سي كلير. ناخذ مثلا 0 فهو عدد راسيونيل. علاش ممكن نكتبوه على شكل بسط ومقام، على شكل 0 sur 1. داكوغ، 0 sur 1. علاش؟ كيف ما قلنا واحد القاعده، tous les nombres sont divisibles par 1 toujours. داكوغ. دونك اي عدد خديناه كيف ما بغى يكون، كيل كو سوا ا، فوالا، كيل كو سوا
كيفما كان soit x appartenant à z donc quel que soit x appartient à z كيفما كان العدد ينتمي إلى z فإن x يساوي x على 1 d'accord donc pour ça donc هاد le x هذا appartient c'est un nombre ou là نقدروا نقولوا c'est un nombre rationnel donc x est un nombre rationnel. Bien. Donc هذا غير الديبار ديال هاد la notion اللي هو la notion ديال les nombres qui sont rationnels. Donc هاد l'ensemble عافاكم حتى هي عندها واحد la notation ديالها. D'accord? Donc هاد l'ensemble on la note on le note par donc noté par هاد la notation هادي اللي هي كنديرو Q d'accord فوالا بحال هكا وكنزيدو ليها واحد الشرطه هنا هكا كنوطيو هاد لونسومبل هادي لونسومبل دي نومبر راسيونيل يعني عندك بسط ومقام توجور داكوغ دونك نقدروا نزيدو نشرحو شي شويه دونك هاد لونسومبل هادي نقدروا ناخذ مثلا ان نومبر اونتي relatif ou la entier naturel. ناخذ par exemple 5, c'est un nombre entier naturel. D'accord? Donc 5 appartient à Q. علاش 5 appartient à Q. واخا هو فيه غير عدد واحد ولكن راه عندنا الفراكسيون ديالو. داكوغ الفراكسيون ديالو توجور غيكون هو 1 الا ما كان والو راه هو واحد. دونك علاش كار 5 est égal à 5 sur 1. D'accord? Voilà. Ou là, on peut dire maintenant moins 5. Moins 5, par exemple. D'accord? Voilà. ناخذ مثلا واحد l'exemple آخر. مثلا ناخذ مثلا moins 2,3 ناقص 2.3. C'est un nombre rationnel. هو عبارة عن عدد عشري décimal ولكن tout nombre décimal, c'est un nombre rationnel, toujours. D'accord? Tout nombre décimal, c'est un nombre rationnel. Donc, il y a la règle, les توصلنا لها. علاش؟ لحقاش إلا خدينا هذا لو نومبر نحتفظوا بلو موان. داكوغ؟ هاد الفصيلة اللي حولتها مرة واحدة غتولي عندي 23 ياك؟ شحال خاصني نقسم؟ مادام أنني حولتها نحو اليمين دونك خاصني ديفيزي باغ 10. دونك 23 مقسومة على 10 دونك ناقص 23 مقسومه على 10 هاد لو موا هذا عندي الحق نطلعو لهنا ولا نزلو لتحت داكوغ بالنسبه ملي كيكون عندي فراكسيون عندي الحق هذاك لو موا نطلعو للنيميراتور ولا ننزلو للدينوميناتور دونك لا ميم شوز دونك في هاد لوكي هاد لو نومبر سي ان نومبر راسيونيل سي ان نومبر راسيونيل لحقاش فيه فراكسيون فيه عدد صحيح نسبي في المقام وعدد صحيح نسبي في البسط. Bien. Donc هذا هو la définition d'un nombre rationnel, d'un nombre rationnel. Bien. مزيان. Voilà. Donc d'abord غادي نحاولوا نهضروا على واحد العدد اللي هو يعني معروف كنهضروا عليه من الابتدائي اللي هو العدد بي لو نومبر بي داكوغ او لا كاين اللي كيقول ليه بي اي دونك لا ميم شوز ولكن هذا هو ليوتيليزاسيون بزاف هي هذه داكوغ غير في لانفورماتيك مثلا ملي كنكونوا كنديروا البروغراماسيون مثلا فسميتو يعني كنحاولوا نديروا هذا الترميز هذا ولكن في الرياضيات كنحاول نستعملوا هذا الرقم اللي هو الرقم يوناني مزيان دونك هذا لو نومبر بي الا عقلتو في الابتدائي كانوا كيقول لنا بي يساوي تقريبا كقيمه تقريبيه 3.14
وبل اكثر من ذلك واحد الخطا اللي هو شائع او لا ان ايغور كوميز كيقول لك بانه كيساوي 3.14. بي لا يساوي 3.14، بي يخالف 3.14. داكوغ. دونك حتى في الاله الحاسبه الا درتو في الاله الحاسبه فكتلقاو هاد الفاصله هذه، كتلقاو بان هاد الفاصله هذه غير محدوده. داكوغ. نقدروا نستعملوا واحد الطريقه ولا واحد ليكسبرسيون اونغليز، واحد العباره اللي هي انجليزيه، باش كيحاولوا يعقلوا على يعني على الاقل واحد 6 الارقام ولا 7 الارقام وراء الفاصله. كيقول لك مثلا may I have a large container of coffee. دونك هاد العباره هذه الانجليزيه ممكن نستخلصوا من خلالها عدد ارقام اكثر من 2 على بعد الفاصله ديال بي. دونك بي تساوي تقريبا كقيمه تقريبيه 3. دونك 3 ممكن نعقلوا عليها هنا، عندنا 3 ديال الارقام، هنا لدينا 3 ارقام، فوالا 3، وهنا عندنا رقم 1، هنا لدينا 4 ارقام، هنا رقم 1، هنا 5 ارقام، وهنا لدينا 9 ارقام، هنا لدينا رقمان، وهنا لدينا 6 ارقام. دونك الى رديتوا البال هاد 3 الحروف، هاد 3 الارقام الاولانيين راه معروفين. دونك كنديروا 3.14، كنزيدوا ليها 1 5 9 2 و 6. على الاقل خدينا شحال من رقم؟ 2 3 2 4 6 7، على الاقل 7 ارقام، والفاصله غير منتهيه. داكوغ. الفاصله فهي فاصله غير منتهيه. دونك بي عموما اكبر قطعا من 3.14، فهو كيساوي واحد الفاصله 3.14 15 92 ولا 92 و 6 ايتترا. داكوغ. دونك كاين اللي كيقول لك ايضا او لا كاين اللي كيعطى واحد لا بروكسيماسيون. داكوغ. يعني واحد لو نومبر بروش تري بروش par excès et par défaut ديال P. Donc P quand même presque égal à 22 sur 7. 22 على 7. Donc 22 sur 7 c'est un nombre rationnel. C'est un nombre rationnel. Mais qui est à peu près égal à P. Donc ماشي كيساويها exactement mais تقريبا كيساوي P. D'accord. مزيان. دونك هذه واحد الفكره نقدروا نستنتجوا من خلالها ان عدد الارقام وراء الفاصله ديال 3 او لا الفاصله ديال بي فهي غير منتهيه، ني با فيني. دونك في هذه لوكا هذه هاد لو بي هذا راه فيه الفاصله. دونك ايفيكتيفمون بي n'appartient pas à n comme même p n'appartient pas à z et comme même p n'appartient pas à d. هي المهمه. دي ليس بعدد عشري. هذه قاعده عقلوا عليها، ماشي قاعده وانما حقيقه. داكوغ. يعني بي ليس بعدد عشري. داكوغ. غادي نشوفوا اش من مجموعه لاش كينتمي بي، ولكنه ليس بعدد عشري. وايضا بي ليس بعدد جذري، c'est-à-dire P n'est pas un nombre rationnel. P ليس بعدد جذري لأنه لا يوجد عددان أو لا عدد كسري يساوي P، غير موجود. لا توجد قسمة عدد لحد الآن ليس هناك قسمة لعددان والنتيجة تكون هي P. دونك في هذه الحالة هذه غادي نشوفوا هذا البي هذا بأنه كينتمي لواحد لونسومبل اللي غادي نتعرفوا عليه إن شاء الله من بعد. بيان. Donc, toujours, un nombre ou là, un nombre rationnel, toujours, le nombre هذا
القاعده ديالو هي هذه داكوغ يعني الا سمينا مثلا اكس هو هذا لو نومبر اللي هو راسيونيل اشنا هو فراكسيون على de deux nombres relatifs. D'accord? Fraction de deux nombres relatifs avec le dénominateur doit être différent de 0. Donc, je vais vous à la B. Avec le B différent de 0. بمعنى خاصو يخالف الصفر. دونك هذه هي القاعده. حاجه وحده اللي ممكن ما نساوهاش هو ان يعني بي ليس بعدد بي n'est pas un nombre rationnel. P n'est pas un nombre décimal. P n'est pas un nombre relatif. P n'est pas un nombre naturel. D'accord? Donc P effectivement c'est un nombre réel. On va voir l'ensemble des nombres réels inchallah من بعد. دابا غادي نحاولوا نديروا واحد l'exercice. Maintenant l'exercice sur les nombres rationnels. غنحاولوا نديروا donc notre exercice voilà. Donc exercice. Donc المطلوب هو écrire sous forme de fonction, de fraction, pardon, de fraction irréductible يعني fraction فهو كسر d'accord irréductible مختزل d'accord كسر مختزل او لا عدد كسري fraction irréductible fraction او لا كسر مختزل نعقلوا عليها كاع نديروا ليها التراديكسيون ديالها donc fraction irréductible chacun dit nombre suivant donc chacun dit nombre suivant sans E. Bien. Donc la première là le premier nombre A est égal à 2 plus 8 sur 9 plus 5 sur 19. Voilà. Donc, c'est une fraction principale. Voilà, fraction secondaire. Voilà. Ou B, B est égal à 5 sur 12, 7 sur 3 fois 15 sur 8 moins 5 sur 6. Bien. Donc, هذا le nombre هذا les deux nombres غنحاولوا نكتبوهم على شكل fraction irréductible أو لا un nombre rationnel irréductible. D'accord? اللي هو مختزل. Bien. Donc, إلا خدينا مثلا لو A donc il a رديتو البال هنا A est égal de donc on y fait A est égal 2 plus 8 sur 9 plus 5 sur 19 donc هذا لو نومبر هذا غنحاولوا اول حاجه غنحاولوا نديروا l'union du dénominateur. D'accord? Donc في هذه الوكا هذه خاصني نبدا بهذا الشيء اللي عندي هنا هو الاول. داكوغ عاد فاش نكمل الحساب دونك خاصني اول حاجه نمشي ندير توحيد المقام في هذه الوكا هذه. دونك غادي نرجعوا غادي ناخذوا 9 بلس 5 sur 19 est égal. دونك هنا سنعرف المقام موحد. المقام موحد في هذه الوكا هذه المقام ديال 9 هو واحد. داكوغ والمقام ديال هذا لو نومبر هذا راسيونيل هو 19. دونك المقام موحد هو
19. Alors l'union de dénominateur I 19. Donc il reste 19 fois, ou là 9 fois 19 plus 5 fois 1. Voilà, 5 fois 1. Donc on va 19 fois 9. Voilà, les a, voilà. Voilà. 9 plus 8, les a. Voilà. 171. D'accord? Donc, est égal à 171 plus 5 fois 1 est égal à 5 sur 19. Donc, 171 plus 1 est égal à 166 sur 19. Très bien. Donc, في هذا الوقت هذا le nombre هذا اللي عندنا لتحت، دونك غنحتفظ بجوج، غنزل جوج بلس 8 sur 9 plus 5 sur 19 اللي هي هذه حسبناها. شحال لقينا فيها 176 sur 19. فوالا دابا صافي، هذا غير الوسخ، غادي نحاول نحيدو ونكمل الكالكول ديالي عادي. دونك هذا لو نومبر هذا، دونك بصفه عامه قاعده باش ندير لونيون، قاعده او لا ريغل جينيرال، لونيون دينوميناتور كنديرها على الشكل التالي. دونك كيل كو سوا ا اي بي، فوالا ا sur b c sur d. Donc a sur b plus c sur d est égal, donc باش نوحد المقام كندير لو برودوي ديال لي دو دينوميناتور اللي هو b fois d. On va prendre a fois d plus b fois c. D'accord? Donc هذه la règle générale. D'accord? La règle générale pour calculer la somme de deux fractions. Deuxième règle هي هذه. Donc هذا بالنسبة هذه la règle هذه فقط كتخص l'union de dénominateur. Maintenant غادي نحاولوا ندير واحد لا ريغل اللي غنستعملوها هنا. مثلا بصفة عامة a sur b divise par c sur d. D'accord? Donc يعني عندنا la division ou le fraction de deux fractions. D'accord? يعني كناخذوا on conserve a sur b multiplié par l'inverse المقلوب l'inverse ديال c sur d اللي هو d sur c. D'accord? Donc elle reste quoi? D'abord la règle pour calculer le produit de deux nombres fractionnaires, on va faire le produit des numérateurs sur le produit des dénominateurs, c'est-à-dire a fois d sur b fois c. Donc بهاد les règles هادو باش كنحسبوا voilà, donc les opérations sur les nombres fractionnaires. Très bien. دابا يقول لي شي واحد فيكم حنا راه ما عندناش هنا فراكسيون الفوق. داكوغ؟ ولكن راه 8 سي ان نومبر فراكسيون. داكوغ؟ كيف ما قلنا هاد 8 هادي واخا ما عندهاش الفراكسيون ديالها، راه 8 راه هي 8 sur 1. داكوغ؟ لحقاش راه ديفيزيبل بار 1. دونك il reste 2 plus 8 sur 1 fois l'inverse 19 sur 176, c'est-à-dire est égal 2 plus 8 fois 19. يعني le produit de deux nombres جداء عددا كسريان يساوي جداء البسطين وعلى الفوق مقسوم على جداء المقامين في التحت. D'accord? 8 fois 19 sur 1 fois 176 pardon est égal. Donc 8 fois 19 غنجيو نحسبوها هنا 19 fois 8, donc 8 fois 9 اللي هي
voilà, 72. Donc 72. Voilà. 8 fois 1 plus 7, il y a 15. Voilà. Donc le résultat, il y a 152. Donc 2 plus 8 fois 19, 152. 1 fois 176, il reste 176. On va refaire la même opération. Donc, on a la somme, d'accord? Le dénominateur de 2 ou 1. Donc, la réunion du dénominateur, je vais atteindre. Il reste 2, 1 fois, s'il vous plaît, Afak. 101, 176, 2 fois 176 plus 1 fois 152, il reste. Donc le résultat, d'accord? Donc 176 fois 2, donc 2 fois 6, 12, 2 fois plus 1, il y a 15, 2 fois 1, il y a 2, plus 1, il y a 3. Donc 352. 352, voilà, plus 152 sur 166. On peut calculer d'une manière simple, d'accord? Qu'on simplifie l'expression d'hier, d'accord? Donc, في هذا الوقت هذه نكمل هنا معليش. Donc A est égal شحال لقينا في الاخر؟ Donc 352 اللي هي voilà presque voilà. Donc 504 sur 166. Donc le nombre le résultat c'est le nombre, c'est un nombre fractionnaire. D'accord? C'est une fraction irréductible. d'accord حنا ما كنحبسوا صافي دابا فهاد لوكا هادي غادي نحبس معليش. دونك شنو بقى ليا نخدم على لو بي. بيان دونك هاد لو بي هذا بي donc B est égal à 5 sur 12 sur 7 sur 3 fois 15 sur 8 moins 5 sur 6. Donc هنا غادي نحاولوا نديروا جداء البسطين وجداء المقامين كيف ما قلنا دائما كنمشوا نشوفوا المقام ديال هذاك الفراكسيون. دونك عندنا واحد الفراكسيون اولا واحد فوالا فراكسيون برينسيبال وعندنا هنا دي فراكسيون سكوندير. داكوغ كنمشوا هذاك الفراكسيون برينسيبال هو الاخراني كنحسبوه كنمشوا نخدموا على دوك لي فراكسيون سكوندير عاد فاش كنجيو للفراكسيون برينسيبال. دونك نو افون 5 sur 12 هنا عندي 7 فوا 15 يعني جداء البسطين. ملي كتكون عندك عمليه الضرب كدير جداء البسطين مقسوم على جداء المقامين 3 فوا 8 موان 5 sur 6. Bien. دونك دابا غنكمل الكالكول ديالي. دابا غنحسب هاد لو نومبر هذا 7 fois 15, voilà, donc 15 fois 7, d'accord, 7 fois 5, il y a 35, d'accord, il y a 3, 3 fois, 7 fois 1, il y a 7 plus 3, il y a 10, donc 150, 105, donc 105 sur 3 fois 8, il y a 24, moins 5 sur 6. Donc 5
sur 12 sur 100. La fraction, donc nous avons la soustraction. D'accord? Nous avons une soustraction. Donc la règle de la somme, quand même, il y a la règle de la soustraction. Donc toujours, dans un ensemble relatif, la somme, effectivement, ou la ضمنيا كنهضر على la soustraction. D'accord? La différence. Bien. Donc, il a خدينا 105 sur 24 moins 5 sur 6. Donc هنا شنو هو يعني بحال نقولوا لو فاكتور كومان. ملي كنقول لو فاكتور كومان هو العدد اللي غنضربو في 6 وغيعطيني 24. داكوغ؟ هذا هو بحال نقولوا يعني واحد العامل واحد لو مولتيبل يعني كومان اونتر le plus petit multiple commun entre 6 et 24. Donc يكفي ناخذ هذا 6 هذه نضربها فاش؟ نضربها في 4. لو 5 نضربها حتى هي في 4. توجور ملي كنضرب شي عدد في البسط خاصني نيسيسيرمون داكوغ نيسيسيرمون خاصني نضرب حتى في البسط. داكوغ دونك في هذه لوكا هذه il reste 150 105 sur 24 moins 5 fois 4 اللي هي 20 sur 20 24. Donc le résultat شنو غادي تكون est égal donc 105 moins 20 sur 20 24. D'accord? Donc هنا 105 moins 20 شحال تعطينا 85 sur 20 24. Donc هذا le résultat ديال هذا le nombre هذا est égal. Donc il reste 5 sur 12 divisible par 85 sur 20 24. C'est clair? Donc في هذا لوكا هذه كيف ما قلنا قسمة عددان كسريان قسمة la division de deux nombres rationnels est égale le nombre rationnel ou numérateur multiple par l'inverse ديال le nombre rationnel اللي كاين في الدينوميناتور. C'est-à-dire كناخذ هذا العدد الكسري اللي الفوق اللي هو 5 sur 12 multiple par l'inverse 24 sur 85. وهنا كنكمل الحساب عادي. D'accord? هنا كنكمل الحساب le produit de deux nombres rationnels est égal à le produit ديال النيميراتور اللي هو 5 fois 4 sur 12 fois 85. Bien. Voilà, donc هنا نقدروا نكملوا حساب 24 fois 5 5 fois 4 اللي هي 20. Voilà, 5 fois 10 plus 2 12. D'accord? Il y a 100, voilà, 120 sur 12 fois 80, 85. Donc 85 fois 12. Donc 2 fois 5, il y a 10, 0, 1. 2 fois 8, il y a 16 plus 1, 17. D'accord? 0. 1 fois 5, il y a 5. 1 fois 8, il y a 8. La 100. 0, 0. 7, il y a 12. 1 plus 1, ça fait 2. Plus 8, ça fait 10. Donc 1020. D'accord? Donc من بعد غادي نشوفوا يعني décomposition d'un nombre en facteur du nombre premier. Et on va faire aussi la réduction. D'accord? Donc في هذا l'exercice هذه طلبوا منا فقط les nombres qui sont un résultat, une fraction irréductible. D'accord? Donc حنا كنجاوبوا على قد السؤال. Donc puisque on a demandé une fraction, là, un résultat sous forme d'infraction irréductible, ça sera
suffisant. سي كلير. دونك كنتمنى تكون نكون اولا هاد المعلومات اللي عطيتكم اللي بسيطه يعني تكونوا استفدتوا منها. دونك قبلوا عليا وما تنساوش تبارطاجيو هذا الفيديو ودعمونا بشي لايك وبشي كومونتير، وايضا تبارطاجيو مع اصدقاء ديالكم. وما تنساوش عفاكم اللي عنده اي تساؤل ولا اي كيستيون يسولني في التعليق. داكوغ، طرح عليا لا كيستيون ديالك في التعليق، وانا ان شاء الله في لا فيديو يعني الجاي غادي نحاول نشرح الماكسيموم بوسيبل ولا نجاوب على لي كيستيون ديالكم. فوالا، وما تنساوش عفاكم تبارطاجيو هاد لي فيديو هادو مع الناس اللي محتاجين بحال هاد المعلومات، محتاجين يفهموا الرياضيات. كنتسنى الاسئله ديالكم فسميتو في لي كومونتير. دونك اللي عنده اي تساؤل يحاول يطرحوه. وشكرا على الدعم ديالكم، على دوك التعاليق اللي هما فريمون تعاليق اللي هما زوينين، تعاليق اللي هما محفزين. دونك عموما واخا يكون الانسان كيدير شي حاجه زوينه، الا ما كانش واحد بحال نقول واحد لا رياكسيون بوزيتيف يعني من الطرف الاخر، ما كتحفزوش واخا يكون كيدير شي حاجه زوينه. دونك كنتمنى هذا الشيء يكون كيفيدكم في الحقيقه. والله العظيم الا دوك لي كومونتير ديالكم الا كيفرحونا. وشكرا لكم، الى موعد اخر ان شاء الله. تحياتي ومرحبا بكم على قناه ابراهيم مات.